سب تحصیل تمبو کے علاقے پیر مستوکلی کے رہائشی شاہ محمد مری کینسر جیسے موذی مرض میں مبتلا ہیں۔ وہ اپنے گھر کے واحد کفیل تھے، جو پچھلے کئی سالوں سے اس مرض سے لڑ رہے ہیں۔ حکومتوں کی عدم توجہ سے شاہ محمد مری صحت کی سہولیات تک سے محروم ہے۔ مزید انہوں نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا۔ منا درواگی مارا سامی چارمی سال اللہ کوئی چے مرض، من ہچی گوشت نہ کناں، من غریبی آں کہ استے کپتی آں، منا نہ استے بچے، نہ براسے، نہ وارثے، نہ قومے۔ نہ من کسے چیے دا، من جست باں، نہ کڑو بیت باں، نہ نشت باں، چیے کسے بہر کا اللہ نہ من نہ کوئی مسئلہ نہ۔ متا کنے منا بڑائے نے، من چیے دتا، من غریبی آں، من کپتی آں، من ہچی بہر نہ، من مجبور آں، من چکانی گزارہ پہ بیچی۔ چار بچوں کا واحد سہارا شاہ محمد مری اس وقت سخت مشکلات سے دوچار ہیں۔ ضلعی انتظامیہ اور حکومت کو چاہیے کہ شاہ محمد پر توجہ دے کر ان کی علاج معالجہ کیا جائے تاکہ بچوں کا واحد سہارا سر سے نہ اٹھے۔ کیمرہ ٹیم کے ہمراہ احمد مری، وش نیوز۔